انتظام اور یہیں سے وفاق المدارس کے تحت کامل الحفظ کا امتحان دیا ہے، تو انہی طلباء کے مابین ایک مسابقہ حفظ قرآن کریم رکھا گیا تھا ادارے کے ماتحت، اور پھر ان طلباء میں جو سر فہرست جو 7 طلباء ہیں ان کا آج فائنل الآخری مقابلہ ہوگا، اور اس مقابلے کے لیے منصفین ادارے سے نہیں بلکہ ادارے سے باہر اور یعنی کراچی کے مایہ ناز اور ممتاز قرہ حضرات کرام اس وقت تشریف فرما ہے، جن میں سر فہرست حضرت قاری رشید احمد اعظمی صاحب دامت برکاتہم العالیہ ہے، جو دارالعلوم محمدیہ کورنگی کے ناظم اعلیٰ ہے، اور شعبہ مدرسہ اشرف العلوم بیت المکرم کے سابق شعبہ تجوید کے ناظم بھی رہے ہیں، اور قرآن کریم کے ان کو عاشق اگر کہا جائے تو مبالغہ نہیں ہوگا، اور وہ اپنی ٹیم کے ساتھ اس وقت یہاں موجود ہیں، اور ان کے ساتھ جو ہے قاری محمد شفیع صاحب اور قاری سہیل انصاری صاحب جو انہی کے ساتھ ہیں وہ بھی مشہور اس وقت موجود ہیں۔ یہ حضرات منصفی کے فرائض انجام دیں گے، اور مقابلہ شروع ہونے سے پہلے میں جتنے بھی سامعین موجود ہیں ان کے سامنے مقابلے کی کیفیت اور مقابلے کے جو شرائط ہیں اس بارے میں ذرا وضاحت کرنا چاہوں گا، تاکہ آپ حضرات بھی سمجھ سکیں کہ مقابلے کی نوعیت کیا ہے۔ یہ جو مسابقہ ہے یہ ہے ایک انوکھی قسم کا اور انوکھی نوعیت کا مقابلہ ہے۔ اس کا نام ہے کامل الحفظ قرآن کریم، مسابقہ کامل حفظ قرآن کریم، یعنی وہ طالب علم جس نے قرآن کریم کو نہ مکمل طور پر یاد کیا ہو پختہ، تو قرآن کریم کو پختہ اور ازبر یاد کرنے کا جو مقابلہ ہے وہ آج ان مقابلے کا آخری فائنل جن میں 7 طلبہ شریک ہیں ان کے درمیان یہ مقابلہ ہوگا۔ اس کا طریقہ کار یہ ہوگا کہ ہر شریک سے 3 سوال کیے جائیں گے، اور ہر سوال میں صرف دو غلطیوں کی گنجائش ہے، صرف 2 غلطیوں کے۔ تیسری غلطی میں وہ سوال کالعدم شمار ہوگا، اور 3 اٹکن کی گنجائش ہے، اور 3 اٹکن جو ہے وہ 1 غلطی شمار ہوگی، اور اس میں منصفین کا جو فیصلہ ہوگا وہ حتمی سمجھا جائے گا۔ مقابلے کے بعد اول دوم سوم آنے والے طلبہ کو قیمتی انعامات سے نوازا جائے گا۔ مسابقہ شروع ہونے سے قبل میں تمام سامعین سے درخواست کروں گا کہ چونکہ آپ یہ نہ سمجھے کہ یہ بس بچے آ رہے ہیں اسٹیج میں تلاوت کر رہے ہیں، یہ ایک نہایت ہی بابرکت اور مقدس محفل ہے جس میں قرآن کریم کی تلاوت ہوگی اور آپ سنیں گے۔ قرآن کریم پڑھنا بھی عبادت، سننا بھی عبادت، اور قرآن کریم پڑھنے والوں کو دیکھنا بھی عبادت ہے۔ تو میں تمام سامعین سے گزارش کروں گا کہ جس طرح ماشاءاللہ اس وقت مجموعہ بالکل جم کے بیٹھا ہوا ہے، آخر تک اسی طرح جم کر بیٹھے رہیں تلاوت کے دوران، اور جب طالب علم پڑھ رہا ہو اور کوئی شریک آ کے اپنا جو ہے وہ سوال کا جواب دے رہا ہو تو درمیان میں آپ کے ہلنے سے اور آپ کے حرکت کی وجہ سے ہو سکتا ہے کہ اس کا ذہن منتشر ہو جائے اور وہ اپنے سوال کا صحیح جواب نہ دے سکے۔ تو اس لیے میں گزارش کروں گا قرآن کریم کے ادب کے ملحوظ رکھتے ہوئے نہایت اطمینان کے ساتھ سکون کے ساتھ آخر تک تشریف رکھے۔ آخر میں انشاءاللہ معزز علماء کرام جن کا میں نے پہلے بھی نام لیا ہے ان کا بیان بھی ہوگا، اور وہ حفاظ کرام جن کی دستار بندی ہونی ہے ان کی دستار بندی بھی ہوگی، انہیں شیلڈ بھی دی جائیں گے۔ آخری ایک گزارش کر کے میں اس مسابقے کی طرف بڑھنا چاہوں گا، اور اس مسابقے کے جو سب سے پہلے شریک ہے اس کو دعوت دینے جاؤں گا۔ اس سے قبل کہ میں مسابقہ شروع کروں، جو منصفین حضرات ہیں ان کے لیے الگ نشست بنائی گئی ہے، وہ اپنے نشستوں کی طرف اگر زحمت فرما لیں اور اپنے نشست پہ بیٹھ جائیں تو انشاءاللہ ہم مسابقہ شروع کر سکتے ہیں آسانی سے۔
جب تک ہمارے حفاظ طلبہ کرام اوپر سے تشریف لا رہے ہیں تو ایک چھوٹا سا ہمارے دو ننھے منھے طالب علموں کا ایک عربی مکالمہ ہم سن لیتے ہیں. تو اس مکالمے کے لیے میں عبداللہ اور سمیع اللہ ان سے گزارش کروں گا کہ وہ اسٹیج میں آئیں اور اپنا مکالمہ پیش کریں. اور حفاظ طلبہ سے گزارش ہے کہ جلد از جلد نیچے تشریف لائیں، ان کا انتظار ہو رہا ہے. طالب علم عبداللہ اور سمیع اللہ داد اللہ بن سمیع اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. اسمی داد اللہ انا ابن سمیع اللہ عرف بنفسک. اسمی عبد اللہ انا ابن عبد البصیر. کیف حالک؟ حمدا للہ وکیف حالک انت؟ بخیر والحمد للہ. فی ای قسم تدرس انت؟ انا دارس فی قسم التحفیظ. وانت؟ وانا ایضا. كم جزءا حفظت من القرآن الكريم؟ حفظت 8 أجزاء. وأنت؟ أنا الآن في الجزء 13. وكم مدة استغرقت في 8 أجزاء؟ استغرقت 4 أشهر. ما شاء الله.
حفظتها في أسرع وقت. الله يوفقك من المزيد. وأنت أيها الأخ بالله استغرقت سنة كاملة. أنا متضرع أمام الله جل وعلا أن يقوي حفظك ويوفقك أن تحفظ كلام الله تعالى في أسرع وقت. شكرا. مع اللقاء. مع اللقاء. ماشاءاللہ یہ تھے ہمارے ننھے منھے طلبہ جو عربی میں اپنا مکالمہ پیش کر رہے تھے. اب ہم مسابقے کی طرف چلتے ہیں. ہمارے حفاظ کرام بھی تشریف لا چکے ہیں اور یہ بات بھی ذہن میں بٹھا لیں کہ مسابقے کے جو منصفین بھی ہیں وہ بھی باہر سے آئے ہیں اور مسابقے کے جو سوالات ہیں یہ ان منصفین حضرات نے, خصوصاً ہمارے جو منصف اعلیٰ ہے حضرت قاری رشید احمد اعظمی صاحب دامت برکاتہم العالیہ, خود محنت سے یہ سوالات تیار کر کے اپنے ادارے سے لے کے آئے. اس لیے اس میں ادارے کا یعنی اپنے دارالعلوم شفیق الاسلام کراچی کے ان سوالات میں کوئی عمل دخل نہیں ہے اور حضرت خود طریقہ سوالات بھی بتا دیں گے کہ سوال کرنے کا طریقہ کیا ہوگا, جواب کا طریقہ کیا ہوگا, اس کی وضاحت فرما دیں گے. میں اس مسابقے کے سب سے پہلے شریک طالب علم سلیمان بن امان اللہ سے گزارش کروں گا کہ وہ اسٹیج میں آئیں. بسم اللہ الرحمن الرحیم. نحمدہ ونصلی علی رسولہ الکریم. اما بعد, جیسا کہ آپ حضرات کے علم میں ہے کہ یہ مسابقہ کامل الحفظ کا ہے, اس سے متعلق کچھ ضروری ہدایات ہیں. بالخصوص جو شرکاء حضرات ہیں وہ مخاطب ہیں, سامعین بھی اس کو نوٹ فرما لیں. ہر بچے سے 3 سوال کیے جائیں گے اور سوال کا طریقہ یہ ہے کہ اسٹیج پر آپ دیکھ رہے ہیں کہ ایک ٹوکری رکھی ہوئی ہے, اس کے اندر 7 لفافے ہیں, یعنی جتنے شرکاء ہیں اتنے ہی لفافے ہیں اور ہر لفافے کے اندر متعینہ 3 سوال لکھے ہوئے ہیں. کہاں سے کہاں تک ہیں وہ بھی لکھا ہوا ہے. ہر بچہ جس کا نام لیا جائے گا وہ اسٹیج پر آئے گا اور اس ٹوکری کے اندر سے ایک لفافہ اٹھا کر یہاں منصف حضرات بیٹھے ہیں ان کو دے دے گا اور اب اس لفافے کے اندر جو سوال ہے وہ اس کی قسمت ہے. اس لفافے کے اوپر نہ ہی کسی کا نام لکھا ہوا ہے اور نہ ہی کوئی نمبر لگے ہوئے ہیں. وہ ایک لفافہ اٹھائے گا اور منصف کو لا کے دے گا اور اس لفافے کے اندر جو سوال ہوگا وہ سوال اس کو پڑھنا ہوگا. ہر سوال کے تحفیظ کے حفظ کے نمبر 60 ہیں, 20 نمبر تجوید کے اور 20 نمبر لہجے کے ہیں. اس لیے اس بات کا ہر شرکاء خیال رکھے کہ جہاں تک یاد کا تعلق ہے اس کو بھی بہت اہتمام سے, اور اسی طرح تجوید اور لہجہ کہ جس لہجے کے اندر اس نے شروع کیا ہے وہی لہجہ آخر تک ہونا چاہیے. اگر مثلا پہلا سوال اس نے کسی اور لہجے میں پڑھا, دوسرا کوئی اور لہجہ اختیار کیا, تیسرے میں کوئی اور لہجہ اختیار کیا, تو جو لہجے کے نمبر ہیں وہ لہجے کے نمبر ختم کر دیے جائیں گے. اسی طرح تجوید کے جو اصولی موٹے موٹے قواعد ہیں, غنہ, مد, اخفا, ادغام, اظہار, مد متصل, مد منفصل, تو ان چیزوں کا خیال رکھا جائے گا. اس لیے پڑھنے والے حضرات اس کا بہت اہتمام کریں اور انشاءاللہ
अब ये मुसाबका शुरू हो रहा है। पहले शरीक तशरीफ ले आए। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صفحہ نمبر 91 آیت نمبر 135 يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا. يا أيها الذين آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل على رسوله والكتاب الذي أنزل من قبل ومن يكفر بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا. إن الذين آمنوا ثم كفروا ثم آمنوا ثم كفروا ثم ازدادوا كفرا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم سبيلا. بشر المنافقين بأن لهم عذابا أليما. الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين أيبتغون عندهم العزة فإن العزة لله جميعا. صدق الله العظيم. صفحہ نمبر 194 آیت نمبر 57 آیت نمبر 57 أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور. أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قل أرأيتم ما أنزل الله لكم من رزق قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا. قل أرأيتم ما أنزل الله قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا
قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا قل الله أذن لكم أم على الله تفترون. وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة إن الله لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون. وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه. وما يعزب عن ربك من مثقال ذرة في الأرض ولا في السماء ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. सफ़ा नंबर 410 आयत नंबर 27। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम वमा खलक़ना अस्समाअ वल अर्ज़ वमा बैनहुमा बातिला। أعوذ بالله من الشيطان الرجيم وما خلقنا السماء والأرض وما بينهما باطلا ذلك ظن الذين كفروا فويل للذين كفروا من النار. أم نجعل الذين آمنوا وعملوا الصالحات كالمفسدين في الأرض أم نجعل المتقين كالفجار. كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب. ووهبنا لداود سليمان نعم العبد إنه أواب. إذ عرض عليه بالعشي الصافنات الجياد فقال إني أحببت حب الخير عن ذكر ربي حتى تباغت بالحجاب. ردوها عليه فطبق مسحا بالسوق والأعناق. ولقد فتنا سليمان وألقينا على كرسيه جسدا ثم أناب. قال رب اغفر لي وهب لي ملكا لا ينبغي لأحد من بعدي إنك أنت الوهاب. فسخرنا له الريح تجري بأمره رخاء حيث أصاب والشياطين كل بناء وغواص وآخرين مقرنين في الأصفاد. هذا عطاؤنا فامنن أو أمسك بغير حساب وإن له عندنا لزلفى وحسن مآب. جزاك الله। माशाअल्लाह ये थे हमारे पहले शरीक सुलेमान बिन अमानुल्लाह। मैं सामीन से दो दरख्वास्तें करूँगा। एक तो ये है कि बहुत सारे साथी अपने तौर पर वीडियो बनाने की कोशिश कर रहे हैं, तो मैंने असर के बाद भी ये बात बता दी थी कि ये वीडियो बाकायदा रिकॉर्ड हो रही है। हमारे उलमाए कराम के और जो हुफ़ाज़ तलबा यहाँ तिलावत करेंगे ये सारी चीज़ें रिकॉर्ड हो रही हैं। अगर किसी साथी को ज़रूरत हो तो वो आके दफ्तर से रब्ता करें, इंशाअल्लाह उसको मुहैया कर दी जाएंगी। अपने तौर पर हर बंदा मोबाइल निकाल के अगर तस्वीर कशी की कोशिश करेंगे, वीडियो बनाने की कोशिश करेंगे, इससे एक तो बाबरकत महफिल का जो तक़द्दुस है वो पामाल होगा और फिर हम बैठे भी मस्जिद में हैं, इसलिए ज़रा इसका एहतमाम करें। हर साथी अपने तौर पर ज़ाती तौर पर वीडियो बनाने की कोशिश ना करें। और दूसरी गुजारिश ये कि आप दिली दिल में इन नन्हे मुन्ने तलबा के लिए जो आके कुरान स्टेज पे आके एक मजमुए के सामने और पीछे इनके अकाबिर उलमाए कराम बैठे हुए हैं, इनके सामने आके पढ़ना कोई मामूली बात नहीं है। बंदा एक सूरत नहीं पढ़ सकता है मजमुए के सामने, अगर उसके प्रैक्टिस ना की हो और उसकी तरबियत ना हो तो एक सूरत एक आयत भी नहीं पढ़ सकता।
तो ये जो एक नन्हा मुन्ना बच्चा आके कम से कम हर शरीक से जो है हर सवाल में 10 से 11 लाइनें उनसे सुनी जा रही है, तो आके इतने खूबसूरत अंदाज में, बेहतरीन तजवीज़ में और तरतील में ये पढ़ के जा रहे हैं, तो ये इसके लिए आप हज़रात की तवज्जो और दुआ की ज़रूरत है। जैसे मैंने पहले ही बताया कि इंतहाई सुकून और इत्मीनान से आप लोग जो है जम के बैठें, तिलावत सुने और दिल ही दिन में इन नन्हे मुन्ने आने वाले तलबा के लिए दुआ करें। अब मुसाबिक़े के अगले शरीक जो है हमारे वलीउल्लाह बिन हमीदुल्लाह, ये मुसाबिक़े के दूसरे शरीक हैं। सफ़ा नंबर 149, आयत नंबर 109। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ालल मलअु मिन क़ौमि फ़िरऔन इन्न हाज़ा लसाहिरुन अलीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ालल मलअु मिन क़ौमि फ़िरऔन इन्न हाज़ा लसाहिरुन अलीम। युरीदु अन युख़रिजकुम मिन अर्दिकुम फ़माज़ा तअमुरून। قالوا أرجه وأخاه وأرسل في المدائن حاشرين يأتوك بكل ساحر عليم. وجاء السحرة فرعون قالوا إن لنا لأجرا إن كنا نحن الغالبين. قال نعم وإنكم لمن المقربين. قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون نحن الملقين. قال ألقوا. فلما ألقوا سحروا أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عظيم. وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون. فوقع الحق وبطل ما كانوا يعملون. فغلبوا هنالك وانقلبوا صاغرين. فألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين. فغلبوا هنالك وانقلبوا صاغرين. فغلبوا هنالك وانقلبوا صاغرين. وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. جزاك الله. सफ़ा नंबर 344, आयत नंबर 59। أعوذ بالله من الشيطان الرجيم. قل الحمد لله وسلام على عباده الذين اصطفى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل الحمد لله وسلام على عباده الذين اصطفى. الله خير أما تشركون. الله خير أما يشركون. أمن خلق السماوات والأرض وأنزل لكم من السماء ماء
فأنبتنا به حدائق ذات بهجة ما كان لكم أن تنبتوا شجرها أإله مع الله بل هم قوم يعدلون أمن جعل الأرض قرارا وجعل خلالها أنهارا وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا أإله مع الله تعالى الله عما أمن جعل الأرض قرارا وجعل خلالها أنهارا أمن جعل الأرض قرارا وجعل خلالها أنهارا وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا أإله مع الله قليلا ما تذكرون بل أكثرهم لا يعلمون أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون أمن يهديكم في ظلمات البر والبحر ومن يرسل الرياح بشرا بين يدي رحمته أإله مع الله تعالى الله عما يشركون أمن يبدأ الخلق ثم يعيده ومن يرزقكم من السماء والأرض أإله مع الله قل هاتوا برهانكم إن كنتم صادقين. جزاك الله. صفحہ نمبر 512 آیت نمبر 34. أعوذ بالله من الشيطان الرجيم. إن للمتقين عند ربهم جنات النعيم. أعوذ بالله من الشيطان الرجيم. إن للمتقين عند ربهم جنات النعيم. أفنجعل المسلمين كالمجرمين ما لكم كيف تحكمون أم لكم كتاب فيه تدرسون إن لكم فيه لما تخيرون أم لكم أيمان علينا بالغة إلى يوم القيامة إن لكم لما تحكمون سلهم أيهم بذلك زعيم أم لهم شركاء فليأتوا بشركائهم إن كانوا صادقين يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون خاشعة أبصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون فذرني ومن يكذب بهذا الحديث سنستدرجهم من حيث لا يعلمون وأملي لهم إن كيدي متين. جزاك الله. ये थे मुसाबक़े के दूसरे शरीक तालिब इल्म वलीउल्लाह बिन हमीदुल्लाह। अल्हम्दुलिल्लाह हमारे मुअज़्ज़ज़ मेहमानान गिरामी और अकाबिर उलमाए किराम की तशरीफ़ आवरी का सिलसिला जारी है। मगरिब के बाद ही वली कामिल आलिम रब्बानी हज़रत सैयद बदीउद्दीन आगा साहब दामत बरकातुहुल आलिया तशरीफ़ ला चुके थे और अभी हाल ही में उस्ताजुल हदीस उस्ताजुल असातिज़ा
हज़रत मौलाना शफीकुर रहमान साहब दामद बरकातुहुल आलिया तशरीफ़ ला चुके हैं। इंशाअल्लाह हज़रत का आखिर में बयान भी होगा। मुसाबिक़े को आगे बढ़ाते हुए मैं मुसाबिक़े के तीसरे शरीक समीउल्लाह बिन मौलाना रूम से दरख्वास्त करूँगा कि वो तशरीफ़ लाएँ। ये जितने भी सामीन हज़रात बैठे हैं उनकी खिदमत में गुजारिश है, दरमियान में काफ़ी जगह खाली है, पीछे जगह काफ़ी तंगी है, ज़रा आगे आ जाएं, हिम्मत करें, मिल मिल के बैठें ताकि पीछे जितने भी अहबा आए उनको जगह मिल सके, बैठने की जगह मिल जाए। ज़रा आगे आए, हिम्मत कर लें। अल्लाह ताला जज़ाए खैर अता फरमाए। सफ़ा नंबर 116 आयत नंबर 1। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी खलक़स समावाति वल अर्ज़ व जअलज़ ज़ुलुमाति वन नूर। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी खलक़स समावाति वल अर्ज़ व जअलज़ ज़ुलुमाति वन नूर। ثم الذين كفروا بربهم يعدلون هو الذي خلقكم من طين ثم قضى أجلا وأجل مسمى عندهم ثم أنتم تمترون هو الذي خلقكم من طين هو الذي خلقكم من طين ثم قضى أجلا وأجل مسمى عندهم ثم أنتم تمترون وأجل مسمى عنده ثم أنتم تمترون هو الذي خلقكم من طين ثم قضى أجلا وأجل مسمى عنده ثم أنتم تمترون وهو الله في السماوات والأرض وهو الله في السماوات وفي الأرض يعلم سركم وجهركم ويعلم ما تكسبون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين فقد كذبوا بالحق لما جاءهم فسوف يأتيهم أنباء ما كانوا به يستهزئون فقد كذبوا بالحق لما جاءهم فسوف يأتيهم أنباء ما كانوا به يستهزئون أولم يهد لهم كم أهلكنا من قبلهم فسوف يأتيهم أنباء ما كانوا به يستهزئون فسوف يأتيهم أنباء ما كانوا به يستهزئون ألم يهد لهم كم أهلكنا ألم يروا كم أهلكنا من قبلهم
ألم يروا كم أهلكنا من قبلهم من قرن مكناهم في الأرض ما لم نمكن لكم وأرسلنا السماء عليهم مدرارا وجعلنا الأنهار تجري من تحتهم جزاك الله. सफ़ा नंबर 196 आयत नंबर 71। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम वत्लु अलैहिम नबअ नूह। أعوذ بالله من الشيطان الرجيم واتل عليهم نبأ نوح إذ قال لقومه يا قوم إن كان كبر عليكم مقامي وتذكيري بآيات الله فعلى الله توكلت فأجمعوا أمركم وشركاءكم ثم لا يكن أمركم عليكم غمة ثم قضوا إلي ولا تنظرون. فإن توليتم فما سألتكم من أجر إن أجري إلا على الله وأمرت أن أكون من المسلمين. فكذبوه فنجيناه ومن معه في الفلك وجعلناهم خلائف وأغرقنا الذين كذبوا بآياتنا فانظر كيف كان عاقبة المنذرين. ثم بعثنا من بعده رسلا إلى قومهم فجاءوهم بالبينات فانتقمنا من الذين أجرموا. ثم بعثنا من بعده رسلا إلى قومهم فجاءوهم بالبينات فما كانوا ليؤمنوا بما كذبوا به من قبل كذلك نطبع على قلوب المعتدين. ثم بعثنا من بعدهم موسى وهارون إلى فرعون وملئه بآياتنا فاستكبروا. सफ़ा नंबर 45 आयत नंबर 54। सफ़ा नंबर 450 आयत नंबर 12। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम। अल्लाहु الذي سخر لكم البحر لتجري الفلك فيه بأمره ولتبتغوا من فضله. أعوذ بالله من الشيطان الرجيم. الله الذي سخر لكم البحر لتجري الفلك فيه بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. ألم يروا إلى الطير مسخرات. الله الذي سخر لكم البحر لتجري الفلك فيه بأمره. الله الذي سخر لكم الفلك في البحر لتبتغوا من فضله ولعلكم تشكرون. جزاك الله.
ये थे मुसाबक़े के तीसरे शरीक समीउल्लाह बिन मौलाना रूम। मुसाबक़े के अगले शरीक हैं शमसुर रहमान बिन इब्राहिम। शमसुर रहमान बिन इब्राहिम। सफ़ा नंबर 35 आयत नंबर 233। सफ़ा नंबर 35 आयत नंबर 233। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। वल्वालिदातु युरदिअन औलादहुन्न हौलैनि कामिलैनि लिमन अराद अन युतिम्मा अर्रज़ाअह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف لا تكلف نفس إلا وسعها لا تضار والدة بولدها ولا مولود له بولده وعلى الوارث مثل ذلك فإن أرادا فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما. وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف واتقوا الله واعلموا أن الله بما تعملون بصير. والذين يتوفون منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن 4 أشهر وعشرا فإذا بلغن أجلهن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن بالمعروف والله بما تعملون خبير. ولا جناح عليكم فيما عرضتم به من خطبة النساء أو أكننتم في أنفسكم علم الله أنكم ستذكرونهن ولكن لا تواعدوهن سرا إلا أن تقولوا قولا معروفا ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروا واعلموا أن الله غفور حليم. जज़ाक अल्लाह। सफ़ा नंबर 245 आयत नंबर 37। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। इन तहरिस अला हुदाहुम फ़इन्न अल्लाह ला यहदी मन युज़िल्लु वमा लहुम मिन नासिरीन। أعوذ بالله من الشيطان الرجيم. إن تحرص على هداهم فإن الله لا يهدي من يضل وما لهم من ناصرين. وأقسموا بالله جهد أيمانهم لا يبعث الله من يموت بلى وعدا عليه حقا ولكن أكثر الناس لا يعلمون. ليبين لهم الذي يختلفون فيه وليعلم الذين كفروا أنهم كانوا كاذبين. إنما قولنا لشيء إذا أردناه أن نقول له كن فيكون
والذين هاجروا في الله من بعد ما ظلموا لنبوئنهم في الدنيا حسنة ولأجر الآخرة أكبر لو كانوا يعلمون وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي والذين هاجروا في الله من بعد ما ظلموا لنبوئنهم في الدنيا حسنة ولأجر الآخرة أكبر لو كانوا يعلمون بالبينات والزبر والذين صبروا وعلى ربهم يتوكلون وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون بالبينات والزبر وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون. جزاك الله. صفحہ نمبر 427 آیت نمبر 56. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين يجادلون في آيات الله بغير سلطان أتاهم إن في صدورهم أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين يجادلون في آيات الله بغير سلطان أتاهم إن في صدورهم إلا كبر ما هم ببالغيه فاستعذ بالله إنه هو السميع البصير. لخلق السماوات والأرض أكبر من خلق الناس ولكن أكثر الناس لا يعلمون. وما يستوي الأعمى والبصير والذين آمنوا وعملوا الصالحات ولا المسيء قليلا ما تتذكرون. إن الساعة لآتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. جزاك الله. माशाअल्लाह ये थे मुसाबिक़े के छोटे शरीक शम्सुर रहमान बिन इब्राहिम। मुसाबक़ा हिफ्ज़ कुरान करीम के दरमियान दूसरी चीज़ें फिर ये कि बेमज़ा और कुरान करीम के मुकाबले में यकीनन उसकी कोई हैसियत नहीं है। और इससे पहले वैसे भी असर के बाद काफ़ी तकारीर हमारे तलबा ने नात नज़म पेश कर चुके हैं। इसलिए इसी मुसाबक़े को आगे बढ़ाते हुए मुसाबक़े के पाँचवें शरीक मुख्तियार अहमद बिन सिराजुद्दीन से मैं दरख्वास्त करूँगा कि वो तशरीफ़ ले आएँ। ये मुसाबक़े के पाँचवें शरीक हैं।
सफ़ा नंबर 31 आयत नंबर 216। أعوذ بالله من الشيطان الرجيم أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم. كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله العظيم. सफ़ा नंबर 296 आयत नंबर 76। أعوذ بالله من الشيطان الرجيم ونوحا إذ نادى من قبل فاستجبنا له فنجيناه وأهله من الكرب العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم ونوحا إذ نادى من قبل فاستجبنا له فنجيناه وأهله من الكرب العظيم ونصرناه من القوم الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوم سوء فأغرقناهم أجمعين. وداود وسليمان إذ يحكمان في الحرث إذ نفشت فيه غنم القوم وكنا لحكمهم شاهدين ففهمناها سليمان وكلا آتينا حكما وعلما وسخرنا مع داود الجبال يسبحن والطير وكنا فاعلين وعلمناه صنعة لبوس لكم لتحصنكم من بأسكم فهل أنتم شاكرون. ولسليمان الريح عاصفة تجري بأمره إلى الأرض التي باركنا فيها وكنا بكل شيء عالمين. جزاك الله. सफ़ा नंबर 485 आयत नंबर 9। أعوذ بالله من الشيطان الرجيم
هو الذي ينزل على عبده آيات بينات ليخرجكم من الظلمات إلى النور. أعوذ بالله من الشيطان الرجيم. هو الذي ينزل على عبده آيات بينات ليخرجكم من الظلمات إلى النور وإن الله بكم لرءوف رحيم. وما لكم ألا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات والأرض لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له وله أجر كريم. يوم ترى المؤمنين والمؤمنات يسعى نورهم بين أيديهم وبأيمانهم بشراكم اليوم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك هو الفوز العظيم. جزاك الله. माशाअल्लाह ये थे हमारे मुसाबक़े के 5वें शरीक जिन्होंने बहुत ही खूबसूरत अंदाज में कुरान सुनाया है। अब इस मुसाबक़े को आगे बढ़ाते हुए मैं मुसाबक़े के अगले शरीक को दावत दूंगा। इस मुसाबक़े के छठे शरीक हैं मोहम्मद यासीन बिन मुसन्नफ़ ख़ान इस मुसाबक़े के छठे शरीक हैं और इस मुसाबक़े के शुरका की तादाद कुल 7 हैं। वक्त के कम होने की वजह से 7 रखे गए हैं। पहले 10 का इंतखाब हुआ, उसमें से 2 कम करके 8 रखे गए, फिर मज़ीद वक्त की कमी की वजह से 7 रखे गए हैं। तो गोया कि इसके बाद आने वाला जो शरीक होगा वो आखिरी शरीक होगा। तमाम सामिईन से गुजारिश है कि जिस तरह बैठे हुए इत्मीनान के साथ अल्लाह ताला जज़ाए खैर अता फरमाए, इसी तरह इत्मीनान और सुकून के साथ तशरीफ़ रखें और कुरान करीम की तिलावत से महजूज होते रहें। सफ़ा नंबर 60 आयत नंबर 121। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। वइज़ गदौत मिन अहलिका तुबव्विउल मुमिनीना मक़ाइद लिलक़िताल। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइज़ गदौत मिन अहलिका तुबव्विउल मुमिनीना मक़ाइद लिलक़िताल वल्लाहु समीउन अलीम। इज़ हम्मत ताइफ़तान मिनकुम अन तफ़शला वल्लाहु वलियुहुमा वअला अल्लाहि फल्यतवक्कलिल मुमिनून। वलक़द नसरकुमुल्लाहु बिबदरिन वअंतुम अदिल्ला फत्तक़ुल्लाह लअल्लकुम तशकुरून। إذ تقول للمؤمنين ألن
أن يمدكم ربكم ب3,000 من الملائكة منزلين بلى إن تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم ب5,000 من الملائكة مسومين وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن قلوبكم به وما النصر إلا من عند الله العزيز الحكيم ليقطع طرفا من الذين كفروا أو يكبتهم فينقلبوا خائبين. جزاك الله. صفحہ نمبر 244 آیت نمبر 33. أعوذ بالله من الشيطان الرجيم. هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي أمر ربك. أعوذ بالله من الشيطان الرجيم. هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي أمر ربك كذلك فعل الذين من قبلهم وما ظلمهم الله ولكن كانوا أنفسهم يظلمون فأصابهم سيئات ما عملوا وحاق بهم ما كانوا به يستهزئون وقال الذين أشركوا لو شاء الله ما عبدنا من دونه من شيء نحن ولا آباؤنا ولا حرمنا من دونه من شيء كذلك فعل الذين من قبلهم فهل على الرسل إلا البلاغ المبين. ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت فمنهم من هدى الله ومنهم من حقت عليه الضلالة فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين. جزاك الله. صفحہ نمبر 412 آیت نمبر 65. أعوذ بالله من الشيطان الرجيم. قل إنما أنا منذر وما من إله إلا الله الواحد القهار. أعوذ بالله من الشيطان الرجيم. قل إنما أنا منذر وما من إله إلا الله الواحد القهار رب السماوات والأرض وما بينهما العزيز الغفار. قل هو نبأ عظيم أنتم عنه معرضون. ما كان لي من علم بالملأ الأعلى إذ يختصمون إن يوحى إلي إلا أنما أنا نذير
للملائكة إني خالق بشرا من طين فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس استكبر وكان من الكافرين قال يا إبليس ما منعك أن تسجد لما خلقت بيدي قال يا إبليس ما منعك أن تسجد لما خلقت بيدي استكبرت أم كنت من العالين قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين قال فاخرج منها فإنك رجيم وإن عليك لعنتي إلى يوم الدين. جزاك الله. ماشاءاللہ یہ تھے ہمارے مسابقے کے چھٹے شریک یاسین جو آپ حضرات کے سامنے اب تلاوت کلام پاک پیش فرما رہے تھے. میں مسابقے کے اگلے شریک کو بلانے سے پہلے سامعین کو یہ خوشخبری دینا چاہوں گا کہ اس وقت عالم وقت کے جلیل القدر عالم مناظر اسلام وکیل احناف حضرت مولانا ڈاکٹر منظور احمد مینگل صاحب دامت برکاتہم العالیہ اسٹیج میں تشریف لا چکے ہیں. ان کی تشریف آوری یقیناً ہم سب سامعین کے لیے حاضرین کے لیے نہایت خوش قسمتی اور سعادت مندی اور خوش نصیبی کی بات ہے. اللہ رب العزت ان اکابر علماء کرام کا سایہ ہمارے سروں پر تادیر قائم و دائم رکھے اور ان کی تشریف آوری کو ہمارے لیے باعث خیر بنائے اور ہمیں ان سے زیادہ مستفید ہونے کی توفیق عطا فرمائے. میں مسابقے کو آگے بڑھاتے ہوئے مسابقے کے آخری شریک ختامہ مس ہمارے ادارے کے شاید سب سے کم سن طالب علم اور جس نے سب سے کم عمر میں حفظ کیا ہے وہ طالب علم حافظ ابو بکر کو میں دعوت دوں گا کہ یہ مسابقے کے آخری شریک بھی ہیں اور اس کے بعد جو ہے دستار بندی اور علماء کرام کے بیانات. صفحہ نمبر 86 آیت نمبر 97. اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین توفاہم الملائکۃ ظالمی انفسہم. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین توفاہم الملائکۃ ظالمی انفسہم قالوا فیم کنتم قالوا كنا
يدركه الموت فقد وقع أجره على الله وكان الله عليما حليما. وكان الله غفورا رحيما. وكان الله غفورا رحيما. ومن يهاجر في سبيل الله يجد في الأرض ثم يدركه الموت فقد وقع أجره على الله. ثم يدركه الموت فقد وقع أجره على الله وكان الله غفورا رحيما. وإذا ضربتم في الأرض فليس عليكم جناح أن تقصروا من الصلاة إن خفتم أن يفتنكم الذين كفروا إن الكافرين كانوا لكم عدوا مبينا. جزاك الله. सफ़ा नंबर 225 आयत नंबर 1। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अलिफ लाम मीम रा तिल्क आयातुल किताब। أعوذ بالله من الشيطان الرجيم ألف لام ميم را تلك آيات الكتاب والذي أنزل إليك من ربك الحق ولكن أكثر الناس لا يؤمنون. الله الذي رفع السماوات بغير عمد ترونها ثم استوى على العرش وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى يدبر الأمر يفصل الآيات لعلكم بلقاء ربكم توقنون. وهو الذي مد الأرض وجعل فيها رواسي وأنهارا ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار إن في ذلك لآيات لقوم يعقلون. ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار. ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار إن في ذلك لآية لقوم يعقلون. إن في ذلك لآيات لقوم يتفكرون. إن في ذلك لآيات لقوم يتفكرون. وفي الأرض قطع متجاورات وجنات من أعناب وزرع ونخيل صنوان وغير صنوان يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون. جزاك الله. सफ़ा नंबर 462 आयत नंबर 15। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम سيقول المخلفون إذا انطلقتم إلى مغانم لتأخذوها ذرونا نتبعكم. أعوذ بالله من الشيطان الرجيم سيقول المخلفون إذا انطلقتم إلى
كانوا لا يفقهون بل كانوا لا يفقهون إلا قليلا قل للمخلفين من الأعراب ستدعون إلى قوم أولي بأس شديد تقاتلونهم أو يسلمون فإن تطيعوا يؤتكم الله أجرا حسنا وإن تتولوا كما توليتم من قبل يعذبكم عذابا أليما ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار ومن يتولى يعذبه عذابا أليما. جزاك الله. صدق الله العظيم.